السلام علیکم ویور، ہک واری ولا خدمت اچ حاضر تھی ڳئے ہیں جناب۔ ساݙے نال ٻہوں ہی معزز سٹار، اس ٹائم ٹک ٹاک سٹار اور فیس بک یوٹیوبر سٹار، کجھ چند سوال انہاں دے کول کریندے ہیں، اس توں بعد انہاں کوں اجازت گھندے ہیں۔ تے اللہ انہاں کوں ہمیشہ خوش رکھے۔ آباد تے شاد ہووو سئیں۔ اساں سئیں اے سوال کریندے ہیں کہ اساں اتنا دوروں آئے ہیں، تہاݙے کولوں، تساں ہی میں ایݙا سارا دل کر کے ویلکم کیتے۔ مڈا سئیں ویلکم۔ ایمانداری نال میں پہلا ایسا شخص ݙٹھے جیڑھا اتنا خوشی نال ساکوں ملاقات۔ ہاں، ویلکم سئیں، ویلکم۔ تے ایویں یوٹیوبر ودن، جیویں چوک منڈے دا ویلا منڈا۔ ٻہوں ودن جیویں اوکوں ملݨ ویندے ہیں تو پیسے گھندے۔ شکل اولی چا کریندے نا، ٹھیک ہے۔ ہاں، تے وت اوندے بارے چ اساں کیا آکھوں؟ بس کیا آکھݨا ہے یار، کشے آکھوں وی ناراض تھیسن۔ جی، جی۔ ہاں، بس تیکوں آکھیا نہیں سئیں، اللہ دی بلا یار پچھوں۔ جیویں مشہور و معروف انسان تھی ونڄے، تے وت انسان جیڑھا نا قدر بھل ویندے انسان دی۔ ہاں، ٹھیک ہے۔ تے اوندے بارے تساں کیا آکھݨا؟ اوندے بارے سئیں میں تیکوں آکھیا نہیں وی، کل امورہ اناۃ، ہر کم حیا نال۔ ٹھیک ہے۔ اللہ میݙا میکوں اتنی ݙیویں، جیویں زمانہ کریندے میں اونویں کراں۔ اے تساں فارسی دا لفظ پڑھے، کل امورہ اوسط، سارے کم اوسط۔ اے فارسی دا ہے؟ فارسی۔ فارسی دا ہے؟ جی۔ انہاں ہݨ ترجمہ تساں اردو وچ کرنے؟ ترجمہ انہاں اردو وچ نہیں۔ ہاں، مطلب کیا ہے؟ رشید خان۔ ݙسو، ہاں، ݙسو۔ تے مطلب انہاں اردو وچ اے ہے جو مقصد ہے، اتنی شے ݙیویں، اتنی نہ ݙیویں جو مقصد ہے بندہ کل کوں ولد زنا بݨ ونڄے۔ بالکل، بالکل۔ توں میں آؤں ملے نہ، اللہ بنا۔ بالکل، بالکل۔ خریدنے کے لیے تو ہیلی کاپٹر بھی خرید سکتا ہوں۔ بے شک۔ واہ۔ خریدنے کے لیے تو ہیلی کاپٹر بھی۔ سبحان اللہ، شعر آ ڳئے میرے منہ۔ جی، جی۔ جی۔ خریدنے کے لیے، جی، جی، تو ہیلی کاپٹر بھی خرید سکتا ہوں۔ مگر شہر والے کیا کہیں گے؟ ہائے۔ یار سلوٹ بھی سلام بھی ان پڑھ ہے نہیں کیا، چلا گیا۔ چلا گیا۔ ہاں سئیں۔ اوندی ڳالھ پیسے اساں نہ۔ ہاں، نہ، نہ، اساں جیڑھا ہے نا، سنگت دے اڳوں جیڑھا ہے اپݨے فینس کوں۔ ہاں، ساری سنگت، محلہ دار، جیویں مقصد آہدا پیاں شہر والے، جی، جی۔ آکھسن جو ہیلر ایندے کنے اتنی دولت آ ڳئی ہے۔ اے کنجر جیڑھا ہے نا، ݙیکھ، الایا ہی نہیں سی، سلام ہی نہیں سی کیتا، ملدا بھی نہیں۔ ملدا بھی نہیں۔ گھنݨ دی خاطر تے ایں کریندے ہیں، گھن نہیں سڳدے ہیں جی، اللہ کنے منگوں۔ ویلا منڈا جیویں ٻیٹھے 50، 50 ہزار گھندا۔ صحیح، صحیح۔ اتنی جیویں کہ تیرے میرے نال اللہ۔ اللہ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ ساݙے ویوراں کوں آخری پیغام کیا ݙیوݨا چاہسو؟ آخری پیغام اوہو ݙیندے پئے ہیں۔ جی ہاں۔ اڳے وی ݙتے سے۔ جی ہاں۔ سنگت رشید خان تھا۔ جی، عبداللہ ولاگ رشید خان۔ اور رشید خان عبداللہ ولاگ۔ سنگتی ولاگ اے، ٻہوں نواب یار اے، سنگتی اے۔ ساݙے کولوں ٹر آیا ٻیٹھے، سنگتی ایندا ہک چینل اے، اینکوں سنگت فالو کرݨے، شالو کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ ہݨ اجازت گھنو۔ اور سنگت، اجازت ہی ہووے سنگت۔